السلام عليكم ورحمة الله وبركاته. أول شيء الصلاة على محمد وعلى آله وصحبه أجمعين. نرجو منكم الصلاة على محمد. احنا في محل كنوز الطيبات للعطارة. طبيعة. كنوز الطيبات للعطارة. هنا عندنا احنا أدوية يعني طبية، خلط الشعر للشعر، تسقيط الشعر. أي واحد شعره سيسقط يجي علينا يبعث لي، محل على حدي صاير. وهنا عندنا دسك مناغير، دسك مناغير للرقبة، خلطة تسبيل الشعر وإزالة التجاعيد اللي بالشعر. عندنا هنا تساقط الشعر التقصفي، يعني عندنا يثخن الشعر ويطول الشعر وما يتساقط هذا الشعر. علاج فعال للثعلبة، كمان عندنا علاج فعال للثعلبة، شد وتكبير الصدر بشكل وامن. هاي كلها خلطات عشبية ومفعالة جدا. علاج فعال مغوي جنسي، يجي علينا عندنا مغويات، خلطة على كيف كيف. خلطة التنحيف، خلطة التنحيف، خلطة التنحيف. هنا عندنا هاي خلطة التنحيف. هنا عندنا خلطة التسمين، تقوية المبيضات وإزالة الكيس الرحمي. نجي هنا بالله جيب علي أول شيء، نجي على المقطع الثاني. هنا عندنا فعال جدا للبواسير، علاج السلع والالتهابات الصدرية. تقدم والله شوية، جيب هنا، جيب ورا بعد إذنك. القضاء على الديدان الصغير، الديدان، تقوية الذكر، علاج تقوية الذكر، هذا هو. علاج الأكزيما والصدفيات كمان هذا هو. علاج فعال للبوسترات، تعقيم وشد تنظيف الرحم، هذا هو زاد. شراب للأطفال معالجة الطول والنمو، الكلف والنمش والتجاعيد، أي نمش أي شيء، أي شيء يعني، يجي علينا أنا مستعد أساعده أي شيء. يوجد عندنا هنا كمان خلطة تبييض، تبييض الجسم، تبييض الوجه، أي خلطة ممتازة جدا جدا. هنا يجي عندنا خلطة فعالة لعلاج الأكزيما. الأكزيما الجلدية، الأكزيما الجلدية. ويوجد عندنا لدينا خلطات فعالة، كالون. الكالون وطراز الغازات. وإن شاء الله إلى أعجابكم، ونريد منكم الدعم حتى يصلكم كل جديد. وهذا المحل عندي أخويا، ماهر، محله على حد محلي، وأي واحد يريد يخبرني على هذا كنوز طبيعة. الطيبات، كنوز الطيبات العطارة والأوراق، كل شيء عنده. بس صورنا ديكور المحل والله بعد إذنك، بعد إذنك. بس على الديكور. يعني أي شيء يلزمك. بس في حلقة ثانية إن شاء الله بقدم لكم إياها، بس إنه مشان ما نطول الموعد عليكم. هنا الخلطة، هنا البهارات، إن شاء الله زاد نعطيكم حلقة عن البهارات إن شاء الله. وأريد منكم الدعم إن شاء الله، والسلام عليكم ورحمة الله وبركاته. ونرجو منكم الصلاة على محمد، ويحطونا لايك واشتراك. وأي واحد يلزمه شيء محل في شارع طلبة أتواصل معاه أنا وأجي أقول له إياه. أي محل يكون برا، يكون هو بس أنا بشارع طلبة، يكون هو مختار من برا، ألمانيا، فرنسا، أوروبا، إسبانيا، برشلونة، كذا، أنا مستعد، بس يخبرني يقول لي روح على المحل الفلاني، مستعد أجيبه إن كان ما كان. والسلام عليكم ورحمة الله وبركاته.